قول يا صل وسلم دائما ابدا. مولا يا صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. مولا يا صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. مولا يا صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين والثقلين. محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب وبالعجم. والفريقين من عرب وبالعجم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. سهر کا وقت تھا سہر کا وقت تھا کھل کھل کے کلیاں مسکراتی تھی. ہوائیں خیر مقدم کے ترانے گنگناتی تھی. فرشتوں کی سلامی دینے والی فوج گاتی تھی. جناب آمنہ سنتی تھی یہ آواز آتی تھی. مولا صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. مولا صل وسلم دائما صل وسلم دائما. مولا صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. ابھی جبریل اترے بھی نہ تھے اترے بھی نہ تھے کعبے کے منبر سے کہ اتنے صدا عبداللہ کے گھر سے. مبارک ہو شہ گھر دو سرا تشریف لے آئے. مبارک ہو محمد مصطفیٰ تشریف لے آئے. محمد سید الکونین والثقلین. محمد سید الکونین والثقلین والفریقین من عرب وبالعجم. والفريقين من عرب وبل من عجم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. دل نکل جانے کی جاگ ہے آہ کتنا خوش ہے وہ سے پیاسوں کے لیے دریا بہاتے جائیں گے. ہم سے پیاسوں کے لیے دریا بہاتے جائیں گے. وسعت دیگر خدا نے دامن محبوب کو جرم کھلتے جائیں گے. وہ چھپاتے جائیں گے وہ چھپاتے جائیں گے. والحبیب الذی الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأول مقتحمين. لكل
مقبول من الأولين مقتربي مولاي صل وسلم دائما أبدا على حبيبي كبير الخلق كلهم سرکار اب تو ہو گئے ہم بے شمار جانو دل تم پر فدا ہے دو جہاں کے تاجدار جانو دل تم پر فدا ہے تاجدار جانو دل تم پر فدا ہے دو جہاں کے تاجدار یا رسول اللہ سن لیجئے میری فریاد کو کون ہے جو کہ سنے تیرے سوا میری فکار یا اکرم الروح الکریمان من ادعو بھی یا اکرم الروح الکریمان من ادعو يا رسول الله سواك عند حلول الحديث الحلمي سواك عند حلول الحديث الحلمي مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى يا ربي بالمصطفى بلغ مقاصدنا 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 واغفر لنا ما مضى يا واسع الكرم واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك